Wedding Portland or Studio Audi, thank you for watching. Nohiri iya ambanam bahoyna may intaas nin dheerte xuquuqul aadamka Soomaaliya ka dareer in adduunka fargelin ku suubiyo iyo rabna meel dadka oo masaakiinta ah gumaadka lan jeeso gaar ahaan dadka jareerta ah dhawaatada lan jeeso gumaadka lan jeeso dilka qofsiga dhaca dilka iyo 4.5 ga iyo meena la xaqiraw in adduunka fargelin ku suubiyo qaramada midoobay xuquuqul aadamka Mareykanka iyo African Union in macnaha fargelin toos ah ku suubiyaan dalka Soomaaliya gaar ahaan dawladda hadda ka jirto in fargelin weyn adduunka ku suubiyo rabna in ka horeeya qaramada midoobay Mareykanka iyo African Union iyo dawladaha arbeed intii Soomaali lug kolata amo kaalmasiyoyd may rabna in fiiri gaar iyo waalidan sababtoo ah lacagta iyo biyan way walaayi annagana ninka xasuuqoyo lacagta iyo biyan way walaayi oo masaakiinta lagu gumaadoy walaayi argagixisada lagu maalgeliyoy lacagta isin biidan wadanka walmaalanka qabadoy wadanka malka dhisoy masaakiinta iyo lagu dhibooy argagixisada iyo lagu maalgeliyoy may rabna adduunka inaa us fiiri gaar un waalido adduunka inaa fiiri gaar un waalido dawladda Soomaaliya wadanka Soomaaliya guud ahaan gaar ahaan dawladda Soomaaliya in adduunka fiiri gaar un waalido iyo rabna qaramad midoobay waa United Nations-ka USA waa dawladda Mareykanka African Union may rabna kulli in macnaha fiiri toos ee fiiriyan masaakiintaas la xasuuqoyna meelaha haqsho aan sabdiyan gaar ahaan dadka jareerta oo aan amal in akyan oo la xasuuqoyo wiilashan la xasuuq jiri arintan arin shalay in darad bilaawti ma ahan may bilaawtay lixda meeyadii nin maanta madaxweyne ah oo annaga jareer ah mahadnaqaana ma jiro maxay yeelay awood qaabsi ma ka jirto cadaalad dari ka jirto waddanka awooddaas waa in la qaybiyaa 50-50 inti awooda 50-50 lanka dhagaw jareer weyne ama soomaali bantu ma qanacsanaan mana qanac doonan saacaddan weli ka dambeeyana weji kasta oo suurtagal ah weji kasta suurtagal ah oo annaga xuquuqda in ku diisad karna iyo ku diisadaan mayna ka bilaabane dawladda Mareykanka anaga hoosti roogno iyo ka bilaabane ina ii gacan buu ninka siido awood qaybsiga Soomaaliya
جنرال شيغونا سيدي انك دخس بدن بنانك يو كسبيان الهي يا كربنا كسوكو ما يكربنا ادونك كربنا دولته سوماليا مو وريسان ارنت جنرال سوماليا مو وريسان ما هي ويت واي ودنك درادا كوين واي dadkii maana hadda oo soomaalida at mail ka dhigay uniya mayne ka dhigana masaakin mayna dhahayna 4.5 yani dhe onno maana dandans maana magadadano maalanta waa hik damboy dandans magadadano lehdankii ilaa abtu hadda maana mayne ka haya dandans oo jareer maana mayne dhe mayne ka dhigay masaakin an mayle jimilay dulalay ber soomaaliya maana noloshidii dhan wadnaadii may ahaytay shaweelaha dhehe shaweelaha hoose jubada dhehe jubada hoose meeshii maana oo ama mosque la ku dhoofiyay ama imbah la ku dhoofiyay ama sisinta la ku dhoofiyay ama galeyda la ku dhoofiyay waa dhulkan way hadda heer may la deeray inaanina baraakiyo wadanka ina maana la ku fadheedo taas dhammaatay saacadan la ku bilaabado qof kasta maana dhimisha diyaaran ay way qof kasta oo soomaali baantu ay may diyaarin aya maanta dhimisha iyo diyaarin aanu way maanta xaquuqtana iyo sanbanaan baahni way ogaada maana ogeysiis leh way tan damba ma aragaasan way unugu oo mudaharaadoyna ma aragaasan mayna ninka aragaasana wadanku unugu taaganna insha allah ilaah qoolshe wali baantu ama jareer lada daansado dhammaate maana tan iyo ahayti maana ti maanta oo banaan bahayni qof kasta oo wadanka roogo ama jareer ahaado ama jilaha ahaado ha ogaado inaa unu macnaa oo xaquuqtana maanta sanbani assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu maasha allah tabaarakallah soomaali bantu meel alaal meeli ruugtan si salaame maasha allah dal iyo dibad beledii baadi maasha allah tabaarakallah xasan sheekh maxamuud may baaqandiro eeyo maad salaad ina jarnaalkan jarnaal sheego horeydis una usxaalo ayaan doono in anaga maana maanta mudaharaado ina orgon ana ina usxaalo horeydis ina usxaalo rabno ina la kasbiyo maana haf station kas ka jira ina la kasbiyo wadanka Soomaaliya maana may ka dhigteen maana may wa goosgoosa ka dhigtan wadanka Soomaaliya san sheekh maamud intii aad madaweyn naga tii hortan madaweyn la saxay inanki madaweyn ahay dadka dhan horiyasi wal kasti maana la dhiibay wal kasti la suubiyay adiga may weeli jareer ina ago hostis galiido xasan sheekh maxmuud may kale jarnaalkaan jarnaal sheego halkii nin roogay way halkaas jarnaal ina horiyadis adiga sido sikbiido station kaadi sikbi wayta wali koodhiyo aad abaka nasheendti iyo ne adi hawar gudur koodheere hal la mayda to rawayti adan adan mayda mayas so murde hata assalamu alaykum hasan sheikh mahmud walaalkay ninkas ni soobe weena adan alu ko fiir sidooye marka may weerase ninkas ni soote walaalkana ay ni soote kerala ka siyo dunyaa kar an kerala siyo ndato kaasay kar may karabo horan ba rahmatullahi wa barakatuh geeg shaurtayn malqab kar janal aqayn irin geeg digayn malqab kar digayn malqab karo hadda sakani adaay wal mahan ila hada sakani asan cheek geeg shaurtayn malqab kar nin kasay bana kani so bi hadis bi waita wali pondi adin stand ayye wandi anwa ha dawladda soomaaliya federaalka caalamka sahurta may kaadin sahurta may hakob karba hirabta ta qura ma aang no dirifki janandar sheego mahamed ali ling hiri ta
سداس درتي هذه أص هق اللي جاي إلا حد أو هاي سدان ريسان أو هاي سدان ريسان أبو ريسان دم بمن هايا ما شاء الله نعدي ريسان أن هاي ستة عدالة دشان صح عدالة ما إنكربتي إن إت واري عدالة إنكربتي جوجو بجر من إن شاء ساتي لو كاسينا ننودا فو نجوب كاسينا ننودا فو هنتراي نهاد سكاني ديارو إندوغان فرنيا هاد إن جنار شيو غورين تسلسيو Thank you. Hi, Mama. Saurta manta mai ka adante. Kole ke arogoi banang sabati. Masha Allah ya. Yani sabr kushena shego wahaski sarenya kole. Masha Allah. Entang nama walala hada nasarat segera buiti. Mai manta saurta kasin ta duwena rawo wal adga libi das walala hada. Walai freedom arabna. Freedom knowledge dana dam mana freedom mana ma arogoi na baun. Sah. Knowledge dana marabna freedom Somali bandu freedom haisido. Sah. ننكا دديلا سومالي باندو كوركلون كساره سومالي باندو نونديلي مون باهنو نو فريدام ام باهنو انتن ساني گومسك جيرايني سدن ساني دارك جيرايني حد ماي باهنو فريدام صح ها ما شاء الله وان اون حد دل دل ولك كدانزم صح ها ما شاء الله ارغوي بودكا نا حيسته ما شاء الله ها ايه ايه محمد ما شاء الله ايه ماي وانا ماي رابنا جرنال كايني معنا حق دار لك هيري صح ما أنت جرنا على كأنت غروكنا صح إنا نين سو فكيو إنا نين سو ديو صح مارك شهور تاي جيغ ما بلو سو كوب كربا صح وي هواك وانا انت كسو كنت بورلان أورغ واق بورك بورلان أورغ بورتان واق وسو وجوغا كين فولا واق ما شاء الله ما شاء الله أي مام شهور تا مانتا شهور تاي مانتا مايك شدن تا جنرال شيغو هور نمدس إني لان ديو صح ها فري لكتغو صح a abuse ko uno hegnin kai ina no no dafo ia rabno ha ati un hundurai ni hada sakani wai asan shek un firi ia rabno maine abuse man rogno wala alhain ini hurnam ku no ladan ati nen ku wal ko hilayo mai da korte ado shmel shar'i ya al shar'i tik su te nen kasle su su ala sa ha wai adem proof number ha nen ku mel shar'i ku wal anqal am wal kuwai ini ad usunu sobeddo menen shay il mosha bililuk suto ta say shar'i ma e ninki wal hilay shar'i il tikside shar'i shal marsiye lakin hadin nan ko kal dar duri ad nin kan kor ko kasarto abuse way kas kastayan abuse way ono may im bahang ne asan chek general chego free ini ad ko so dikto ah hey ad ko so dik way ah ay mam aya de avok jo bodi us sa ko ko ba nin no hey arto gamba kay liyo ni mot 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 moda moda tu gamba kay liyo ay dadkan iyo dhaladan oo dhaladan ba dul in jaga isku amaayo aragte mashaallah ya may lo dhahay meel aad iska dhamaay sax e may nin iska dhamaayo dul in jag way un dul barwaag un waa haysana saag un ka gaylin ina walna nin ka sayayna ina un walaal nagano ina un habadayna gaadano ina walaalo gaayn ku wega jiran taageerno oo un oo heb galab ka gabano oo iyo na dagaalaga nin ka galan يا انه قد جاء ان بنانك سامباي ما ان انا لما جول تطوق ما زمان لما جول تطوق قال ما انك جرى لما جول كده ما داو كو داو كده كده دل
أنا شيخ محمود ما يشيخ أنا تيراي إتمو بوت كي هرتي وات كي أين أي تيراي إتمو ما شاء الله حالك جنار أو إنه غني هو غاي يا مالان تان إريدي وا أدالة دار من إنشان كسيدم من إنجاب دعم ولا من إنشان دعم ولا شيء دعم أروس دعم أدالة دار نكهاي سدعم إلا حد نملك دعم بي مشاك كارنا تاسك سهر جن ما شاء الله تاسك سهر جن جنار كاين ما ينباهن إن سيدك دك بناك نين كسسارو فيري دعم كنولا دو يام باهن هذا إلى إتمو حسن شيخ محمود مالان تيريدي تطوب ما نت أماتي صح جنرال كاين ما نت كجاموي واقف سوبرجن لايف كوزدو ما شاء الله اي ماما ما انت شاورتا السلام عليكم ايه واه ما شاء الله ما شاء الله السلام عليكم ما شاء الله انك السلام ولا عليك جرير وين انك السلام هيا قاس اهو انك السلام ها ما شاء ولا شيء نور نور ود ود ولا ود اوكي ما شاء الله اي مام انت ما شاء الله سبحان الله بطي جنرال كان عادي ودكي سارين ارغوين ماي ادوينا وين ولا لا هذا او حتى ساعدين تحسدا سوي ولا لي ما اندر سوي اه انت يو دب يو ديواد لك هاي دل يو دا يو هوك يو لك هاي يو له هوس مركز يو اي ما شاء الله او حدن ما نين قدر يا دن جنرال كان هلكي هغنين هوغاي أول دار دار لك هاي سلو ما شاء الله وهذا لك هيري لك تومي إن فريزا نينك ديكو ما شاء الله هي أم باهم نوي جنال كاين فريزا هذا لك ديك وايو ولا ننو أرقى ولا ننو أرقى هذا سكاني هندوراني هذا سكاني وي غرير كجد كفول غريرة كوي جمبرة قبل إيسو وي جمبرة قبل إيسو ها غريرة كوي جمبرة قبل إيسو ما شاء الله أهي هذا رتيد نشيك وهي جنال كاين حضرت لك هاي سلو duwena walaal yeen de fiyte hay waqtan lay din aada do ma kasaaso do kasaas maayo ya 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 mama ya pafdan lagaade general ka ya funaane ti saayi ya geeg aade sahurta ina deep tom baanta ay aada do ma kasay aada do ya ya garo garo dagan taki fuul may kan lay taa graab salaamu alaykum salaamu alaykum waxa meeshan ka salaam hay walaal yeen jeer weyn oo meel ba ay joogan dal idibid meel ba ay joogan السلام هاي سلامك بعد جد سلامك بعد جد ولا شيء عشان سيغو عشان شيغو قبل أسكب ولا شيء واقو السلام وحاقو قد من الآن وحاقو قد وين الآن وحاقو قد عن أذر الآن قرب كذا نجوعنا إن شاء الله بس لا يميد قرب كذا نجوعنا ها ونقد نقربتين حق إنك على ذكرم ها ونقد نقربتين حق إنك على ذكرم جرير ويل مال بعد جوقتي وحين كو اغان كول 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 ما شاء الله ما شاء الله ما شاء الله جرير وين كول جرير وين كول السلام عليكم السلام عليكم ورحمه الله وبركاته ما انت جيك اون كويني جلال شيوه انت فري نغد سون دون سن ان حنا دعاي حنا كوف صداي هات جيك ساس مدوني نو ونغ يا جلال شيوه انت فري نغد ودونا ساس بنان هم بني so don sana ya na hay se tek nat aseng ne dilay tek hat dil ko no jojia ma sha Allah anin ko te salam alaikum may bua salam alaikum may bua to ko dun kay kam inton ko ne journal kan journal shego ini usufri nagada ya anton ko ni
إن شاء الله استعمارك ونهمرني ولا ونهمرني لما هذا تأكلون ولا جهد كدم بوي فري جرنال شيغو ومركوس فري نجد الجرير تأكلون هبتي فري هذه جرنال شيغو ونجد تأكلون ونمدح ويني كده واقنا مدح ويني أنا جرنال شيغو ونجد جرنال شيغو فيفا جرنال شيغو فيفا جرنال شيغو فيفا جرنال شيغو فيفا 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 جرنال شيغو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. ميلان عن الروغ جيج مايا مرحتو إذا أورغان بورلان أورغان وهاي ميلان عن حد الروغ. مودا هرادا كجيرا ماينان كجيرا. هندوراي هندورمي كجيراي. جرير ميل بروغ. أو جرير وين ميل بروغ هندوراي. لكن شعورتي جيج ماي كيداي جنرال شيغو أو غردرا. بارير جرير سي جنرال كنغادا كار سوابتس جيل لنكليد سحريريوي جرير وين ميل بروكت سومالي بانتو ميل بروكت شورتيو ساسان كاتي ماي سين شاغا جنرال شاغا جنرال شاغا جنرال شاغا جنرال شاغا جنرال شاغا حسن شيخ محمود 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 جنرال شاغا جنرال شاغا جرير وين كي ما حقق ادونك ميل بوس كروغ تعلينا ديري جو جوب كيسن جو جو وايتان مجير جيج حسن شي محمود ادي دولدا دولدي ادي سوبستي يوني ادي دولة قبيل دولة قبيل دولة مركي نغداو دولة قبيل حيست تاسني تاسني سودا سما شيغو سوديتو ادي كي رون ادي سوديتو ادي كي رون جرير كاهي كوزو دومي حسن جرير كوزو دومي جرير كوزو دومو يو جيت كوزو دومون جيت كوزو دومو وار رون جير هايتون ادي كين درن ديتون ادي كين رون حداد هايستو شيغو ادا كو رون ادا كو درن دي ادا دا ديسن ادا كو درن حدا هايسون ادا كو ادا ديسن ادا كو رون حدا كو دغناتن ادا كو درن جرير مانتا سومالي بانتو جرير وين ادونك ميل بكو جوغ واكا سو دومي اوغاو سني جيت كي امال جيت دي جرير جيت كا سو دوما رون جيت كا سو دوما رون جرير انت كا سو دومي لهاي حسنو حسنو دولة قبيل كاغ يو اديغا دولة قبيل كاغ يو اديغا ما حسلادو اديغنا ادونك دان وادغو اوغادي اوغاو حال كاغ ولي اديغا تحي ادونك دان لغو اوغادي ما حسلادو ما حسلادو ادونك دان وا لغا اوغادي وها تحي ادي حسن وها كو دان ودان كاس لكن جرير وا سوكاي جرير وين وا سوكاي مير ول بجوغو فرق اس حاست غاما اس حاستان اوغاد ادون وين حدغنا وا ليدن كو اوغادي وبالله توفيق السلام عليكم ورحمة الله وبركاته وهاوي دتك او ابغال كلا دحاو معنا افتر شو مكاساس نسون لسين شيغه معنا ابغال عثمان واي دمر عثمان واي حسن دمر دمانت ما سين شيغه ان ان مانت لك بلاو معنا تلاوت دي او نوكين كاتنو الا ميركت لك وايو ان سان ان تاغن امدو ان ما دهرات كان او كاكن ماها مانت ما تاغن معنا وايت هاوس كي معنا او بوتلن اورغون مدحوينها هوستس تاغن مي معنا جيغو غان او انو كينديرني ان معنا انو حقوقتن سدا اسنو معنا ودنك شل غوستن دنا معنا جوبوينكو اي سيدنا معنا دتكلت او بين شباب ويلتن او بين اي كلكم معنا شباب اتن شباب اتن كلكم وهي هجرو ومدحس كتاوي كل شباب اتن انو معنا انو من دي سومالي بانتو سومالي اصلي انو واي ننك دول كاستلياني يوني انجريز كسنكديري انو واي من كسديرن ورا ودنك ماي كسغلنا مغا الله ليمي كسغلن مسافر ليمي كسغلن هذا ماي اسكي كويتن ورا مساكنت 4.5 يا نرى حسن كسيوة السلام عليكم جرير وينو أنا أول هدان هرديني هردة هدى وكسوك عني هردة عن كسوك عنو عن أسكو دوب سنو ويلشين والد مي قبلهين والد مي إبرانا لغديقي سان أجيفني صدن إلا بسنا وحلا كفصدا وحلا ديلا وحلا قلا وحلا بري وح قرياشو هذا إبارو هذا لغا قاتان نهي هدى ما
مرك هردد عنك كعنو هادان هردد كعنو جرنال شيغو نو صبحو نو صاكعو مدح وينا كودا واقينا مدح وينا جرار وينا مدح وينا جرار شيغو واي مدح وينا كودا واقينا مرك وحاسا مينينا عناق عن اسكو دوبانو عن ديك اسكو يالنا عن اسكو دوبانو وحي تاق واتاق حد عن اسكو دوبانو سلام عليكم جرار وينا وحال نقضة حال نقضة تاسا نلوغ سرية حال نقضة ساس واي انتي معنا او معنا ديلان معنا بلاوتي سيدي ادم بلاوتي تو حد هيرويت ماها انه ما انا معنا صوماليا يا انوي صوماليا بانتو يا انوي ها مايل روى ان اسكو دوناتن وهي يوروب كروغا وهي ايشيا روغو وهي صوماليا روغو ان اسكو دوناتن يا الروى واي معنا دلي دليكي حداي دمازي معنا لكن أنا أقول لك أن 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 أنا أقول لك نعم أنا شكرت هاي سيدي عقبن هو عن حسن شاك أو حكون شل هاي هيد وهاواي مير واتمالا هلا واتمالا يو سو مير واتمالا مير واتمالا سومالي بانتو أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته سومالي بانتو ميل كستروك تان سين سلامي أنيغوي ولالكين إبراهيم واي أوكما دهرادو بورلان أورغون سيدي أوف هولد بورلان أورغون واي مارك إن شاء الله دي إلهي دو ميكما دهرادو إن مانتا أنغا جنرال شيغو محمد أحمد علي يكما دهرادو إن معنا مدعوينة سوماليا أو هيري حسن شيخ محمود حسنو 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 مدحوين هذه كهته ودنك اول الامر الله كنك ديكي منك لها يشد مال لكن معنا انا ميلك كرب نين كستو حقيس انا سيتو هدي معنا انا او ارمهن نو ان او كلا ود معنا اوكسنتا دولتي او مدحوين محمد سياد بري سي ودنك ان كباتي اوكسنتي اديغا معنا 1991 90 سببتو ايداي تاي جنرال شيغو يو اديغا مركان waxa waaye weerar waaye oo ishaaysiin markan xasanow jeneral sheego asigoo qorigiisa wada madaxweyna wadanka in iska naqdo waaye waxa waaye madaxtooyada isku amaana insha Allah anagana diyaaran kugu nahay hi iyo ho anaga waxaan joognaa wadanka mareekanka meesha adduunka dhan laga xukumeeyaan joognaa hanti no ma yara ciidan no ma yara dad no ma yara dhul no ma yara hadii ilaahay dho xasan adiga iyo jeneral sheego axmed cali waxaad isku gaaraysay madaxtooyada Soomaaliya lugta adag laga haayo ayaa laga soo bixiyay insha Allah di ilaahay do anaga diyaarannahay dhimisho iyo nolol ba diyaar aanu hayna anaga iyo naagahayna dhamaan meeshan maanta waxa isku soo baxnay Poland organ way meeshan macnaa ana ma ee macnaa ana gosho ma ee inta macnaa United States of America way United States of America rogne anaga maanta saangna aragoyta dadkan inta roogan aragoyta dadkii oo Soomaali bantu madaxda ayan way dadkii madaxda Soomaali bantu madaxda ayan way maana sababto iida atmay wa hi iho bangi baasma ki jiraada soo bangi baas la xibiye hada la xibiye rag dhan maana may rooga ina bangi baas la xibiyo oo la kusoo wadanka Soomaaliya hadii ilaahay do may rajayn ilaahay may ku tuugana hasan ina maana maanta ka bilaabito madaxweynenimada maanta ina ku akaato assalamu alaykum rahmatullahi wa barakatuh طبعا حسن قلت لنا
حسن أدي مهات صلاة هل شيء أغادا دمانتم كويتي أتان دمانتم كويتي أتان سومالي جدير ويني اسكلا أبوجو أبي إسران ليان دمانتم رير بديو أهايتن مايكو كويتنا معنا مايكو كويتنا معنا سيري إتوبيا يا سيري كينيا كي كوكوياو كي جبوتي كوكوياو يوني كي روس مراو كوكوي إكي أو يمن كوكوي أتان أفريكا لكلاي جرير وين وي أفريكا جرير وين وي إس أرغن هداي هدي أو الباب إسن كوودن سومالي لما قد هدي جرير هداي الباب كوودي فاينوس تكدمي مانت إلهي فاينو الباب كفادي إلهي فادي الباب ك فاينوس كافتين أنا غادي جرير ودن حلوي خلتني أفر دولوي كلن إس أرغن خلتني أفر دولو أفر خنتن دولة دوت سومالي بانتو جرير وين وان إس أركان هدا لقتين قط وقلا لقتين قط وقلا لقتين قط وقلا هاي مسفور أدقوا جولة حسن شيخ حسن شيخ داوم حسن شيخ داوم محمد صلاح داوم موسى سوري داوم علي داري داوم رياض داوم محمد سليم داوم جرير وينك قول جرير وينك قول حسن شيخ داوم حسن شيخ فري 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 ايتو هاواي ها معنا بلعان يو مغل او سومالي بانتو او جرير بيشا جرير بيشا جرير وينه او بلعان يو مغل وهي دويد جوغ يو وهي دل كروغو انا اسكهرنتان ودنكين انددهيتان ها ودنكين انا انددهيتان يا لرواي اسكيجيا اسكيجيا وهاواي السلام عليكم ورحمة الله وبركاته دمان هريرور قنسين سلامي عليكم السلام ورحمة الله وبركاته مانا هدي بنامبا وجير لسيندو بنامبا كمانا بلد كنتان لما يكونوليو هدي نجيق مانا بنامبا كسبتي كدكني سبتي مانا وحواي دتك هنون مانا دتك حفظو هنون مروغن واي اسكيجل كالي سوب سودانه حسي احاتو اونوغو دول كاينه معنا دنا اي هايسده احمد مدوبه دنا ناينو هايسده حسن شيخ حد نينكي جنم كا هاي اون كو هندراني امبو مريكان كو هوغايني نين كسبن نوهيري لوكن نسارنت مركا حسي احاتو اونوغو ماي فدان حقوق تاي ني نيالو مريكان كا روكني اوغيران لواتن سنی انجید نو حد مریکن کرو کن سات دین معنا ہندرائی نی ہندرمو د ککانی وای انے گد سان شک کے جیر شکا د مان کا انم فوای دی صبح ہی وای کولے ددالا نو وای ہندرمو د ادا ککانی وے ہرا ابے مے دین ہندرمو د ادا ککانی اون حد سوکانی وای دو دیپ ول دم دیاراں این وای سین سلامی سین سلامی انت اغیار تی میلنگ سوقیب گالی انت اغيارتك ميلان كسقيب قالي مغل يو بالعامب هندرمود ككنن هندرمود ككنن جنكاين اسكريبن جيغل مكاكيا ها ها سوي كنديني كان سودا سوي انا سغال برب فسان غادي ديبا بس سبتي اد مي سغال برمانا بريو بردم بلا شك ها حلقي انا روغ معنا علاميه لسكيجولان مرخصدان مفضل معنا دت كتن شقد كو ودجري فضي سبت يعني قالا كل منو